غلط سمجھتگی۔ مطلب، بلوچ زالبول ڈنا درتکا ہمے واسطہ یا نرسنگ ءِ مطلب یک کسیں چین نہ کہ ما غلط بہ سمجھے۔ ہاں، نرسنگ ما یک مثال پیش کناں، مطلب جی۔ کہ جے وی ٹیچر اسکول ٹیچنگ ہم خراب بوتگ۔ جی، جی۔ و مروچی بینکانی توکا ہم جنک اشتگا بلوچستان ءِ اے دگہ معاشرہ توکا پشتون بہ باں یا اے دگہ قوم بہ باں، آہانی جنکانی سرا ہمے رواداری بوتن، چونکہ بلوچ معاشرہ گپا جنے۔ جی۔ بلے قبولیت چون بی؟ قبولیت اے بی کہ ترقی، تعلیمی ترقی کیت ایں، ایجوکیشن دیمروئی کیت ایں، پدا یکی دومی اثر انداز بی، تو ایک مزن دیمروئی۔ انو من کیچا بوتگاں پیداکاں، اودا بازیں انچیں بینکاں جنک نشتگاں، کیشیئر پوسٹ سر وتی ذمہ واریاں پورا کنگاں۔ یونیورسٹی انت توکا مزنیں تعدادے جنکانی پروفیسر دیما اتکگاں۔ تو ہمے وڑا چونائیا نرسنگ ءِ حوالہ ہم موشان نو شیخ زاید اسپتال ءَ جنکانی کسکر بلوچ جنکانی بلاہیں تعداد۔ بلاہیں تعداد، جی۔ تو مطلب شے قبولیت چون بی؟ قبولیت شے کہ تو وقت حساب ءَ روے، تعلیمی ترقی کنے، سماجی دیمروئی کنے، تو بازیں چیزاں قبول کنے، ہاں، دیما برے۔ تو آ چیز کار عیبے نہیں، کار بدیں چیزے نہیں۔ بالکل۔ کجام بھی شعبہ یہ خدمت دیگا ہے، سروس دیگا ہے، تو سروس سے بنیادا آئیے اہم خراب نہیں۔ جی۔ بلے شرط اش کہ مردم ہما وتی حدود و حداں چی مطابقہ بکن۔ تو یہ معاملات خراب نہیں، بلے مئے معاشرہ چو ترقی کتا و دیما روان ہے۔ ما گوشیں کہ ترقی دیم ترندتر بی، تیزتر بی، ترقی بوگا ہیں ٹھیک ٹھاک، بلے مزید دیم بی، پرچہ کہ تو سماجا اے دگہ معاشرہ کو ہم کوپک کنے، مقابلہ کنے، تو بغیر ترقی ءَ یا بغیر تبدیلی ءَ کت نہ کنے۔ بالکل۔ تو اگر بنندے تو کہ منی پیرکا یا بلکا ہما کار کتا، من ہما کار در نیاں، تو منی الاں آ وڑا تو پدا ہما بلکے زندہ گوازینے، آ ہم 21می یا مثلاً بنیاد پرستی بو نا، جی، ہاں۔ کہ یک تا کوئسچن سرا بالکل بوشت ڈیٹ بے اور اچ تا دگرے گپا اشکنگا تیار مہ بے، جی، جی۔ وہ بنیاد پرستی دائرے تک کہتے ہیں۔ تو بلوچ اے بنیاد پرستی اے ہمیں یک سلسلہ یا زنجیر یا چین اے، ہنو شاہی درائے پروسیس ءِ اندر نہ آتا، بلے پروسیس ءِ اندر کہتے ہیں فیوچر ءَ۔ پدا ڈاکٹر صاحب، یک گپ دگہ فلاسفر گوشنت کہ اگر تی پنچ سنگت جی۔ دز انت، بچار ششمی دز تو ئے۔ ہاں۔ اور لازم۔ اگر تی پنچ سنگت پروفیسر انت، جی۔ بچار کہ ششمی پروفیسر تو ئے۔ تو چینج۔ ای ہم کتی ماحول و چاگرد اثر انداز اثرات انت۔ بلوچ نو چینج لوٹگ انت۔ جی۔ جوانیں ماحول نندگ لوٹگ انت۔ جی، واجہ گپ ترانا جاری کنیں، یک کسانیں بریکے بہ بیت۔ جی۔ جی، بریک ءَ چہ پیسر ما گپ تران کنگ ءَ اتیں رویہ تبدیلی ءِ بابت ءَ، او سکیں بازیں کستیں جوانیں گپ جت ڈاکٹر زاہد دشتی ءَ اور ڈاکٹر ظاہر بلوچ ءَ کہ رویہ تبدیلی سک باز المی انت۔ گڑا منی دگہ یک سوال ایش انت کہ بچا دنیا ءِ بابت ءَ ما رویہ تبدیلی ءِ بابت ءَ سک باز گپ جنیں، گڑا تو چیشی کہ دین یعنی کہ اسلام یا دگہ بازیں مذہب ءَ، دنیا ءِ توکا سک باز مذہب ءَ، گڑا آ اے چیز ءَ چون زورنت؟ یا دین چی گوشیت؟ بچار، دین من چونکہ دیما شمارا گوشت کہ دین ءِ بنیادی ہمیں چینجنگ سرا بوتگاں۔ عربان بتانی پوجا نہ کرتا؟ ہاں۔ عربان وتی جنک زندگ زندگ کڈ نہ کرتا؟ بالکل۔ پدا نبی پاک کہ آتا؟ جنکانی پیدائش گڑا، ختم کتا۔ گڑا کسا گوشتا کہ من کہ آتکوں اے بت ختم بوتا۔ اے تبدیلی نہ۔ جی۔ نبی پاک گوشتا من کہ آتکوں مروچی بعد ششی بعد یک جنک کہ شما نہ کشت و کڈ نہ کنت۔ بالکل۔ اے تبدیلی نہ۔ و دگہ پدا میڈیکل پوائنٹ آف ویو، چونکہ ڈاکٹر صاحب من ریلیٹڈ ہوں، من ترا دیما میڈم ہمیں گپ گو کہ اسلام چینج بابت گوشی۔ دیما وڑ بوتا کہ اسلام لمیٹڈ یک کم چی ہم بوتا، گڑا اللہ نبی گوشتا کہ شما ڈنا ریلیشنز بکنے، تجارت ڈنا بروئے بیائے۔ آئی شما وتی پیغام آدا سر کنے، کنوے کنے تے آوانی چیزاں ادا کارت، گڑا یک بدی اور جوانی نیاما یک فرق واضح بیت۔ تو سائنس وت گوشگ انت اور کہ تبدیلی بیت۔ ہمیں پیما دین ہم گوشگ انت کہ تبدیلی بیت۔ اللہ نبی گوشتا کزن ٹو کزن شما میرج مکنے، ڈنا بکنے، تبدیلی نہ، چینج نہ۔ پدا وقت و حالاتانی مطابقا جنگی اوزارانی بوتگ انت۔ پدا شروع تلوار بوتن، پدا منجیک مشین ناتکگ انت۔ ہما دور وتی ہما توپ گوشنت، چی گوشنت؟ ڈاکٹر صاحب، چینجنگ انت۔ دین تا وت چینجنگ استے۔ دین مگہ مارا نہ گوشیت کہ وتی اخلاق ءِ تہ شری بیارت، نرمی بیارت، برداشت بیارت، دگر گپان بسگت، معاف کنت، درگزر کنت، اے درا تبدیلی انت۔ ہما کہ یک بنیاد پرستی کہ ہر چکس جہالت انت، دین آوانی مخالفت ہے۔ بالکل۔ دین گوشی پیار بیار، صبر بیار، سگ بیار، برداشت بیار، مہمان نوازی بیار، رواداری بیار۔ تا دو گپ گوشگ من برداشت کنی نے۔ بالکل۔ تا گو من گو یک غصہ گپ کنی، من گو تا نرمی گپ کنی نے۔ جی۔ بالکل، جیسے قرآن پاک، ہاں۔ جی، قرآن پاک ءِ تبی اللہ پاک کا کستیں ارشاد فرمائنتا کہ مطلب ما آ مردم حالت کدی بھی بدل نہ کنی، چینج نہ کنی کہ آ وت وتی حالت وت چینج کت مہ کنتی۔ تو چی گوشی بابت؟ یہ بلا اہمیں گپے کہ ہمیں گپا گوں سیادی داری۔ تو لازمی کجا وت عمل مکنے، دگہ دنیا عمل نہ کن۔ مطلب قدرت اللہ تعالی انسان ءَ باز حوالہ با اختیار کتگ۔ ہمے وڑا مطلب اسلام ءِ حوالہ گپ بو تو لازم آئی توکا ہم ہمے انسان ءَ اختیار دیگ بوتگ کہ تو توکا تبدیلی بیار۔ و ہمے وڑا قدرت ءَ انسان ءَ ہمے واسطہ تبدیل داتگ کہ قدرت، دنیا، اللہ تعالی دنیا پچ کتا انسان واسطہ کہ تو تحقیق بکن، تو جستجو بکن، پٹ و پول بکن، تو دنیا پجہ بیار۔ مروچی مچا دنیا چچو دیما شتا۔ مرچی تو امریکہ نشتگے، یا ڈنی ملک نشتگے تو وائس میسج کنے و یا اود مردم کوا جی، اے زمانہ کا سخت زمانہ کا ہوتا۔ اور میڈیکل سائنس بچا ساری ساری مردم مرتگاں، کس نہ چے واسطہ مرتگاں۔ مرچی میڈیکل سائنس یک ٹیبلٹ ذریعہ یا کہ ریزر ذریعہ تی آپریشن بلائیں بلائیں بوگا۔ ای ہم مطلب بشیں کہ انسان یا بنی آدم ترقی کتا یا دنیا پٹ لوٹ کتا۔ و فارمیسی شعبہ بچار میڈیسن مثلاً دیمروئی کتا۔ و ہر شعبہ توکا، رویہ توکا باز اتکا۔ ساری دیما شتگیں تو معاشرہ ہمرو بچار، اب دروگ بندگ ہے بھی خرابیں گپے۔ انسان بلائی گہبودی بارہ سوچا، انسان شری بارہ سوچا، کس کسی واسطہ مفتا بدی نہ سوچی، ہر کا وتی کارا مصروف ہیں۔ بلے پیش زمانہ کا ما بچاریں انسان چو دلوت زند گوازینتا۔ جی۔ انچو کہ جنگل ءَ چون ایں، یک جانورے، یک سردارے دومی دمبا کپتا، یہ کشیت تو وارت تو کن۔ بلے مروچی دیما شتگیں معاشرہ، مئے معاشرہ خرابی استاں و دگہ گپے، بلے دیما شتگیں معاشرہ توکا ہمینچو برداشت پیدا بوتا، یکے دومی کوپریشن، تاوان، نیکی ہمینچو زیادہ بوتا۔ ویلفیئر۔ ویلفیئر اسٹیٹ بوتگا، اسکینڈینیوین ملکاں تو بچار، ناروے، سویڈن، ناروے۔ اب انسان ءِ گہبودی واسطہ، انسان ءِ وشحالی واسطہ ہمینچو سوچگ بی، ہمینچو فکر کنگ بی تو حیران بے۔ تو لازم اے رویہ اتکا، قدرت انسان اختیار داتا۔ بالکل۔ درائیں اختیار قدرت دستا، اللہ تعالی انسان بازیں جی، اختیار داتا۔ دگہ اے سکیں وشیں گپے تو مارا جت کہ واقعی قدرت انسان ءَ را کستیں اختیار داتا کہ آ وترا وت چینج بکنتی۔ جی، جی۔ بلے بازیں مردم ہمے سمجھنتیں کہ ہرچی اللہ پاک ءَ مارا ہما وڑ جوڑ کتا، انسان ءَ را ہما وڑ پیدا کتا، ما پیدا بوتگیں پہ ورگ ءِ واسطہ و پوشگ ءِ واسطہ و بس زند ءِ تہا ہمیشی کہ ورگ و پوشگ و وپسگ، بلے ما وتی زند ءِ تہا دیمروی ءِ واسطہ ہچ وڑا کستیں کار کنگ ءَ نہ ایں۔ جی، دگہ انگا ایشیں کہ رویہ تبدیل و زالبول، بلوچ زالبول ءِ بابت ءَ تو چی گوشے؟ اے جوانیں باز بہترین گپے کہ رویہ ءِ تبدیلی اور بلوچ زالبول۔ جی۔ مروچی بلوچ زالبول ایز کمپیئر ٹو پاسٹ یا گوستگیں یک سال بوتگاں، شاوان بلوچ زالبول تا تبدیلی آتکا۔ جی۔ مروچی ڈاکٹر صاحب، بلوچ ترا لیڈی ڈاکٹر گندگ کاینت، بلوچ ترا پروفیسر گندگ کاینت، بلوچ لیڈیز ترا اینکر پرسن گندگ کاینت، شوبز فیلڈ تا استن، ایون کہ بزنس فیلڈ تا استن، چونکہ ڈاکٹر صاحب اگو کہ بینک تا ایز اے منیجر نشتگن، بینکنگ ڈیل کنگان، معیشیات سرا آوان عبور زرتا، تعلق تو پبلک ڈیلنگ ہے۔ بوتا۔ بلے ایز کمپیئر ٹو دگہ کہ سوسائٹیز آں، آنی نسبت ءَ بلوچ زالبولانی تا تبدیل، آوانی رویہ تبدیلی کم انت۔ چی ہا؟ ما مرد، ما نرین آدم، ما وتی رویہ تا تبدیلی کارن گڑا زالبول تا کیت۔ ما کفیل انت۔ ہر مردم، ہر میل وتی گسے فیمیلانی کفیل انت۔ آوانی لک آفٹر کنتے نا۔ تو بہرحال، اے یک حوصلہ افزائیں گپے کہ بلوچستان ءِ تہا، پاکستان ءِ تہا بلوچ زالبولانار آوانی رویان تا تبدیلی گندگ آیگ ءَ انت۔ صوبہ سلکا ہر ماس وتی زاگان تیار کنگ ءَ انت، شریں یونیفارم دیگ ءَ انت، اش پدا اسکول ءَ ڈراپ دیگ ءَ انت، اش واپس اسکول ءَ زورنت کارنت، اش پدا ٹیوشن اہتمام۔ پیش ہمے وڑ بوتا کہ بس برو ڈنا لیب کا۔ جی۔ نوں آ زانتا کہ لیب ہر چیز نہ انت۔ نوں آوانی رویہ تا تبدیلی آیگ ءَ انت۔ نوں آ بلوچ فیمیل پولیٹکس تا گندگ بوگا انت، ایم این اے زانت، ایم پی اے زانت، وکالت کنگا، جوڈیشری تا استاں۔ تو ایک چینجنگ یات کر۔ بالکل۔ اور بلوچستان ءِ تہا سر ما باز دیستا کہ لہتیں بیلٹ ءِ مردم سک زالبول کہ استاں، مردمانی پورینانی گپا نہ جنی، زالبولانی گپا جنگا کہ لہتیں مئے بیلٹ استاں، جیسے کہ مکرانی، ادا دگہ کلاتی، سیڑی۔ گڑا تو چے شے کہ مطلب زیادہ تر کجام مردم وتی تا، کجام زالبول وتی تا زیادہ وتی رویہ تا چینج آرتا؟ اصل پدا ما گپ ایجوکیشن ءِ کہتے۔ ہما جاگہ کہ ایجوکیشن دیما شتا، سماجی ترقی بوتا، سیاسی ترقی بوتا، تو آودا تبدیلی اتکا۔ ما قرآن ءِ مثال دیگ ہمیں ضرورت ہے کہ آودا سماجی، معاشی و چاگردی ترقی دیما شتا۔ جی۔ مروچی اگر تو کوئٹہ توکا، یونیورسٹی توکا یا جنکاں گندے وانگاں، تو آئی بنیادی سبب ہمشی۔ جی۔ نو لتے پدا قبائلی معاشرہ مائنس شتا۔ آودا قبائلی سروک نے، آودا ہر مردمے کہ وتی حیثیت سرا اگاں محنتے کتگی، بزنسے کتگی، یا میرٹ چوکی والے سرا۔ میرٹ سرا، نو آئی حیثیت ہما مردم حساب ہے۔ مئے معاشرے توکا لتے ہی علاقہ، نصیر آباد بی یا کلات بی، لتے جاگہ قبائلی اثرات ہستاں۔ جی۔ او مذہبی ہوں بندش جاگہ ہستاں گوں۔ جی۔ تو اے وت فیمیل دیما نیاگا، فیمیل چہ علاوہ مردین وانگا۔ جی۔ حالانکہ آہانی واسطہ بلوچستان یا کوئٹہ چو دور نہیں، لس پیلا تو بچار۔ جی۔ آئی توکا قبائلی معاشرہ، اوتل یونیورسٹی نزدیک ہیں، بلے انچو ڈنے مردم وانگا۔ اچھا، جی۔ مطلب جی، دگہ انگا گپے استیں کہ تو انو اوتل یونیورسٹی مثال دا، چونکہ منی وتی تعلق بھی لس بیلہ چی، من ای چیز دیستا کہ میں بلکیں 30 سال گوشت کنی، 30 سال پشتا چی بگرے بچارے انگا تک لس بیلہ، لس بیلہ نہ ما وتی حبے کسانی، حب یک شہرے، لس بیلہ مزنیں شہرے۔ گڑا آودا ما انو مطلب ای تبدیلی دیستا کہ انو اکا ٹیم بہ بعد ما یک میڈیا چی تعلق داروکیں مردمی ہوں۔ یعنی کہ سک باز سست ترقی بوگا ایں لس بیلہ بیلٹ ءَ۔ تو چی شتے مطلب ای چی اثراتاں کہ آودا چی و کراچی ہم نزدیکیں بلے مردمان تا ای شعور چی آگا نیں؟ سر، جب تک ما وت وتی تا چینج، ما شما قرآنی یک آیت تا گوشت کہ اللہ پاک ہما قوم ءِ حالت ہما ٹیم ءَ نہ بدلینی کہ وت آئرا خیال مہ بی۔ بالکل۔ جب تک ما وت وتی تا چینج ایکسپٹ نہ کناں، قبولیت، ڈاکٹر صاحب یک لفظ استعمال کو بہترین، قبولیت۔ میں ہر کجام ڈسٹرکٹ ءِ تا قبولیت ءِ ریشو کم انت، آؤٹ پٹ ہم کم انت۔ بالکل۔ ہر کجام ڈسٹرکٹ ءِ تا چینج قبول کنگ ءِ قبولیت زیات انت، آ دا فیمیل ہم دیم آگا انت، آ دا جنک ہم دیم آگا انت، ڈفرنٹ فیلڈز انت، ڈفرنٹ ڈپارٹمنٹس انت۔ پدا ڈاکٹر صاحب من گپ گوشم فیمیل، فیمیل اگر فزیکلی ویک انت، اگر ویک گوشگ بوتا، بٹ مینٹلی میڈیکل پروف کرتا کہ mentally she is more powerful than man۔ آئی ول پاور، آئی اونیسٹی، آئی انٹیگریٹی شہ میل زیات انت۔ بالکل۔ فیمیل ہے۔ تو ہمیں وڑا لس بلے تو گپ جا، پرچا پتی وانندہ بی چک سرا آئی اثر با۔ جی۔ لوگ توکا تعلیمی ماحول بی کسانی نوکیں جنریشن اثر انداز بی۔ میں ہی بیلٹ ہے، حالانکہ آر سی ڈی روڈ سرائیں، کراچی نزدیکیں، کوئٹہ ہم دور نہیں، مین روڈ سرائیں۔ تو بلے اے پورے لسبیلہ ابا تو اوار کنگو درست کنگو، اے تک کلاتا، اے خضدارا۔ اے بنیادی سبب قبائلی وتی جگہ اثرات استن۔ پدا ہما مردم کہ وزیر و گزیر بوتگاں، سینیٹر بوتگاں، ایم پی بوتگاں، آہاں پدا چوشیں جہدے نہ کتا، جی۔ چوشیں کوششے نہ کتا۔ لازم یک کے کوشش چہ بعد دومی اثر انداز بی۔ اگاں تو اسکولی پچ کنے، ہمیں اسکول باندا کالج جوڑ بی۔ کالج پچ کنے، پدا ہمیں کالج یونیورسٹی جوڑ بی۔ تو بنیاد طورا پیشا کسا چوشیں جہد و جہد نہ کتا۔ و اوتل یونیورسٹی نو یک مثالے جوڑ بوتا، چوشیں نہ بوتا۔ نو لازم آودا کمرشل حوالہ، بزنس پوائنٹ تو کچھ تو کنے، حبا کاروبار بزنس حوالہ، بلے تعلیم یا شعوری ترقی ایجوکیشن کے بزنس و کاروبار نیت۔ تو بزنس حوالہ، کمرشل حوالہ مزنیں دیمروی شتا کہ اب یک انڈسٹریل ایریا ہے، بلے سماجی ترقی نہ بوتا کہ ایجوکیشن دیما نشتا، وانگ و زانگ دیما نشتا۔ تو ای معاملات وتی جاگہ استاں، پوریں بیلٹ ءَ تو آر سی ڈی روڈ چہ خضدار ایں، کلات ایں، مستونگ ایں، داں کہ منگوچر بی، ای درائیں ایریا توکا بنیادی اثرات دو سے وجہ ہیں، یک کہ پیش مردم کار نہ کتا، پدا وتی قبائلی اثرات بوتگاں۔ جی۔ حالانکہ آہانی واسطہ کوئٹہ آہگ یا کراچی روگ چو مشکل کاری نہیں۔ بالکل۔ جی۔ رویہ تبدیلی مطلب قبائلی نظامی، کہ قبائلی نظام بابت چیزے۔ جی سر۔ قبائلی سر، یک ایش میڈم انچیں سوالے جست کرتا بچار، ڈاکٹر صاحب، من و تو بغاوت نیمگ ءَ روگا۔ ہاں۔ نہ، نہ۔ قبائلی نظام ہے، یہ میڈم انچیں سوالے جست کرتا۔ آئی نیگیٹیوٹی اثرات تو آئی نیگیٹیوٹی۔ سر، آف کورس، یہ قبائلی سسٹم میں تہا یک مردم پورا ٹرائب ءَ کنٹرول کنگ ءَ انت۔ اگر آ ویل ایجوکیٹڈ انت تو قبیلہ ایجوکیٹڈ بی۔ اگر آئی وت نہ لوٹی کہ تعلیم بہ، زالبول دیما بیانت، ہر شعبہ، ہر پڑا، تو قبائلی نظام یک مزنیں جنجالے ہست، رویہ تبدیلی۔ رویہ تبدیلی واسطہ۔ اب بچار، ڈاکٹر صاحب، یک مردمے جنگ، قبائلی نظام ہے، اگر یک مردمے کشگ بی، گڑا آئی پورا قبیلہ ڈسٹرب ہیں۔ نہ ہما ڈاکٹر وتی کلینک ءَ شت کن، نہ پروفیسر وتی یونیورسٹی ءَ شت کن، نہ دکاندار وتی دکان ءَ شت کن۔ چہ قبائلی یک میٹر، یک قبائلی یک جنجالی، مطلب، اگر تعلیم کہتے ہیں، میں رویہ تبدیل بنتے، ہر کجام دستا ترا کتا، ہما دستار بجن۔ ہر کجام فیملی کو تئی جیڑہ است، دگہ آئی کزن، آئی ناکوزات، آئی تروزات، آئی پیروکزات، ایکس وائی زیڈ، درا بری انت۔ بچا، آ انچو کہ من ہمیں گپا دیما برنت سوال ہے والا، بچا، یہ اثرات است، من نوشن قبائلی معاشرے توکا خوبی نیست، خوبی باز ہیں، بلے نزوری بوتگاں۔ او ہمیشانی اثرات ہے کہ مروچی میں معاشرہ، خاص کر لتیں بیلٹاں ترقی نہ کوتا، نصیر آباد بھی، یا سبی بھی، یا یہ بیلٹ بھی باں۔ آئی بنیادی سبب آئی بوتا کہ ہما کہ سروک بوتا، آئی خوف ہی بوتا تبدیلی۔ کہ من تعلیمی ادارے پچ کناں، عام لس مردم وانندہ باں، آ ترقی کناں۔ کنٹرول نہیں آنتے نا۔ علم و زانت و ذہانت، ای قدرتی ہے۔ نو غریب چک قبائلی سروکے چکا چی شترم بوت کن، لائق تر بوت کن۔ بوگا۔ مثال ہم۔ تو آئی خوف ہمیش انت کہ بھئی علاقہ مردم، میتگ مردم درو ایجوکیشن حاصل کناں تو لازم مئے واسطہ یک چیلنجے بی۔ ہمیں تبدیلی قبولیت نہ کنگا، مئے چاگرد توکا ترقی نہ شتا، دیما نہ شتا۔ تو یہ حوالہ بایدیں فیصلہ بکناں، وھدے کہ قوم گپا جناں، وتی علاقے گپا بھی جناں، وتی مہلوک گپا بھی جناں، مہلوک دیما نہ براں، گڑا ای مرچی دورا ای چیز قبولیت نہ بی، مرچی چو زانت ہم دیم اتکا، شعور زیادہ اتکا۔ جی۔ ایشی پازیٹیو امیج چی ہے؟ رویہ تبدیلی ہے؟ جی۔ اچھا، رویہ تبدیلی بہترین انسان ایشیں کہ اگر من منی رویہ تا تبدیلی کہنتے، منی صبح کہ آغاز بیتے نا، من پرسکونوں۔ جی۔ منی ذہن ریلیکس ہے۔ من اگر منی ذہن ریلیکس ہے، گو من وتی زاگان، گو وتی فیملی والان اسمائلنگ فیس یا گو مسکراہٹ یا پیش کائیں۔ اگر ہمیش منی جندے تا تبدیلی کئیت تو گڑا من گو شریں مردماں نندگ لوٹی، من شریں ادارہاں تا لوگ لوٹی، من شریں بزنس کنگ لوٹی، من گوشی